یا رسول اللہ اسمونیول ربر لجنائی چی مود محبوب پاتا ہوکا چشپائے سرانگے تیرا دو حالانکہ اللہ تا پاتا دو اللہ رب العالمین با خبر دا تو بیاد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پشتنے دے پورا جبریل ارلجی پدوام اشپابند سبوتا بیا جبریل امین اجازتو خلی اور تیچی یا رسول اللہ رب العالمین ارلجنائی چی پشتنے ہوکا چی مو محبوب شپا سرانگے تیرا کڑا بدریم اشپا سبوتا جبریل امین ردریمی اور تویچی یا رسول اللہ کہ اجازتوی موسر ایوا پرشتارو غلی دادا ننا طرف تروشی اللہ رسول ارتاو فرمائل چی رو داشی اگا پرشتا چی ننا طرف تروغ لگا اسرائیل علیہ السلامو کہ دا انسانوں نے روحینا کا بسکائی و دے اللہ رسول تے سلامو کو و دے غنبادی ارتاو فرمائل کہ یا رسول اللہ کی موخنا چی رب ڈپٹی رو کڑی دو چی دے انسانوں نے روحینا و خلا موچاتا سلام ندا کڑا دائیوا واحد ہستی تی چی موتو تا سلامو کو اور ابر طویلی چی پشتنا اناو کا کئی جزا ملاوش لبیا روح روڑا او کنی بیاد آغا سے واپاس رسا عزت مند آغا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دنیا نا دریمی بیا مشتو سے دنیا تا ہمیشہ رغلی عزت مند سے کا دنیا تا ہمیشہ ندی رغلی روایت لکلی دی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کیا حکیم قبر کندل السامان دعائے رو خستو دے اللہ رسول دے دفن نباد فاطمہ بی بی پلی عرش وی لوڑا دو اور راق پا بندے کئی یا انس اطابت انفسکم ان تحس تراب علی رسول اللہ اے انس سرنگ زڑے در سرا منلا چے مو پا پلور پا محمد مصطفیٰ ما خورا اورے کڑلے پیغ بندے ما خورا اورے کڑلے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ویچے کلا چے موتا دے پاتے میں خبر زڑتا روشی ویچے مخیطہ میں مڑی پرتائی وار